ሕጂ ንሱ ምስ ኢሳያስ መፂና ኣባረንቱ ሕጂ ፊሊጶስ ገለመልታት ገለ ተፀዊዑ ገለመልታት ሕጂ እንዳዕለሎ ከሎ ፊሊጶስ ኪድነቲ ናይ ሰገን ጉራጌ ዝበሃልቲ ናይ ሰገን ኮንስትራክሽን ሓላፊ ንጉራጌ ክድ ፀዋዐ ገለመልታት ክደሎ ብደድ ኢሉ ፊሊጶስ ክኸይድ ኣታ ኣይተዳግምን ከማ ኢልዎ ከዓ ትፈርኒ ኣሎ ኣይተዳግምን ከማ ብድድ ሓንቲ ሰብ ትዝረብ ሰብ በለካስ ብድድ ኣይተዳግምን ከማ ንገለ ኢልዎ ፊሊጶስ ከዓ እንታይ ንመሊሱ ሓራይ እምበኣር ዝኽበርክን ዝኸበርኩም ኩልኩም ዓበይትን ኣሽቱ ኤርትራውያን ኣቐዲመ ዝዓዘዘ ሰላምታ ይቅርበልኩም። ብምቕፃል ድማ ኣብዚ ግዜ እዚ ገለ ካብ ዝተረኣየ ሓድሽ ነገራት ትንክፍ ከብል እየ። ምክንያቱ ተኣፋፊ ኩነታት እንዳተረኣየ ከይድ ስለ ዘሎ ነዚ ቀልጢፍና ውግን ክነብሎ ከም ዘለናን ቃል ስራ ክነፅንዕ ከም ዘለናን ንምሕባር እዩ። ኣብ ናይ ሎሚ ኣርእስተይ እቲ ክዛረበሉ ዝደልየ ዘለኹ ሓደ እዚ ጉዕዞ ናይ እሱ ተባሂሉ ዝግለፅ ድራማ፣ ካልኣይ እዚ ተኣምራት ነገራ ሓደ ራስ ቁልቁለት ዓይኒ ብግንባሩ ዝዛረቦ ዘሎ ኢሉ ሕጂ እውን ተዛሪቡ ነይሩ ሕጂ እውን ዝዛረቦ ዘሎ ንዕኡ ብክልተ ሰለስተ መስመር ትንክፍ ከብለሉ እየ። ካልእ እዚ ጭንቀት ናይ ኣቡቺ እዚ መራሒ ዕሸል መራሒ ናይ ኢትዮጵያ እውን ኣብ ጭንቀት ስለ ዘሎ ከመይ እቲ ጭንቀት እናቱ ስለምንታይ ኣብ ከምዚ ክስታይ ዝገብሩ ዘሎ ቁርብ ክትንክፍትን እየ። ካልእ ብዛዕባ እዚ ሓደገኛነት እዞም ናይ ሃይማኖት ተቋመርቲ ተሲኦም ዘለው ኣብ ጉዳይ ናይ ኤርትራ ዝቋመሩ ዘለው ብዛዕባ ኣቶም እውን ንእሽተይ ክዛረብ እየ። ኣብቲ መወዳእታ ድማ ብዛዕባ እዚ ካብ መስመር ወፂኡ ዝሃልል ዘሎ ኣለና ረዲ ማሕሪ ንእሽተይ ክዛረብ ክፍትን እየ። ሃራይ እምበኣር እዚ ኩሎም ክትከታተሎ ከም ዝቀንኹም እሱ ምስ ኣቡቺ ብዛዕባ ኮሮና ቫይረስን ለበዳ ምክልኻል ኣንበጣን ንምምኽኻር ናብ ኦሮሞ ከይዶ ቀኒዩ ናብቲ ሓፈሻዊ ጀርጂ ናብኡ ከይዶም ክማኸሩ ገለ መልታት ተባሂሉ ድራማ ክስራሕ ቀኒዩ ኣብዚ ሕጂ ክንሪኦ ዝፀንሕና ድራማ ኣነ ብወገነይ ድራማ ክብል ከለኹ ብዙሕ ኣብዚ ግዜ እዚ ዝረአ ናይ ፎቶ ሸው ናይ ቪድዮ ሸው ገለመልታት ስለ ዘሎ ጥንቅቅ ኢልና ክነስተውዕለሉ ዘለና ነገራት ስለ ዘሎ፣ ምክንያቱ እዚ ሰብኣይ እዚ ክወፅእ ከሎ ካብ ኤርትራ ኣይተረኣየን፣ ናብ ኢትዮጵያ ክኣቱ ከሎ እውን ኣይተረኣየን፣ ክወፅእ ከሎ ካብ ኢትዮጵያ እውን ኣይተረኣየን። ትማሊ እውን ናብ ኤርትራ ተመሊሱ ኣብ ዝተባሃለሉ ግዜ ምሸት እታ ቲቪ ኤረ ክትዛረብ ከላ ኣየምፀወቶምቲ ዜና ኣብ ኤርትራ ኣትዩ እንድሕር ኮይኑ ሽዑ ከተምፅኦ ነርዋ ማለት ሃገር ተባሂሉ። ስለዚ ብዙሕ ነገራት ኢና ንርኢ ዘለና። ስለምቲ ጋዜጠኛታት እውን ኣብዚ ዝነበረ ጉዕዞ ዝኮነ ጋዜጠኛ ኣይተዓደመን። ኣብቲ መግለፂታት እውን ብዙሕ ዘዳናግር ናይ ፎቶ ሾው ዝመስል ብዙሕ ስእልታት ተራእዩ ኣሎ። ብዝኮነ ነዚ ቀሲልና ክንሪአና ሓደ ነገር ግን ነፂሩ ኣሎ። ሓደ ነገር እንታይ ነፂሩ ኣሎ? ኣብ ኤርትራ ሓደ ዓብቅሉላ ከም ዘሎ ነፂሩ ኣሎ። ስለምንታይ ማለት እዩ ሕጂ ስለምንታይ ዝኽሉ ሸበድበድ? እዚ ሸበድበድ እዚ ምክንያት ኣለዎ። ኣብዚ ግዜ እዚ ኤርትራ ህፁፅ ኣዋጅ ኣዊጃ ንዝኮነ ሰብ ካብ ገዝኡ ንከይወፅእ ኣንጎሎታት እንዳሓለው ከለው ኩሉ ስራሓት ቤት ትምህርትታት ጠጠው ኢሉ ከሎ ብኮሮና ቫይረስ ብወራር ኣንበጣ ክማኸር የልካስ ናብ ኢትዮጵያ ይከኣል? እዚ ክንሓስቦ ዘለና ብዙሕ ነገራት ኣሎ። ምክንያቱ ኣብዚ ግዜ እዚ ዓለም ኣብ ተጠንቀቕ ኣብ ቃልሲ ኣንፃር እዚ ለበዳ ሕማም ኣትዩ ዘሎ ኣብ ቃልሲ ኣብ ዘለትሉ ግዜ ኤርትራ እውን ካብ ዓዲ ናብ ዓዲ ወላተን ናይ ከተማ ኣውቶቡሳት ጠጠው ኣቢላተን ካብ ዓዲ ናብ ዓዲ መገሻ የለን ወዘተ ወዘተ ገለገለ ናይ ስጉምታት ዝውሰደሉ ዘሎ ግዜ ስለ ዝኮነ ኣብ ከምዚ ዓይነት ኩነታት ንህዝቡ ከተባብዕ ዘይተረኣየ ንምስ ህዝቡ ኮይኑ ክመክር ዘይተረኣየ ናብ ኢትዮጵያ ኣብ ገለ ጀራዲን ከትካ ክትማኸር ክትፍትን እዚ ላግፂ ጥራይ እዩ። ስለምንታይ ንጋዜጠኛታት ጋዜጣዊ ኮንፈረንስ ዘይግበር? ኩሎም ጋዜጠኛታት ኢትዮጵያ ብኣካል ገለ ሕቶ ከቅርቡ መደብ ነይርዎም ኩሎም ትጓይ እዮም፣ ግን ኣይተኸኣለን። ስለዚ ኣብዚ ጉዕዞ እዚ ረኪበዮ ዝብል ጋዜጠኛ የለን።
كوينو اي كوينو جن سيكونن تحطو ناي زي سبع اي زي كاب زي هلو اريترا بعلا سئلات خيط كم زلا كل سبب فلطي مهنياتو او عدو او عدها له توشيبو كاب نوي حامتا توشيبو سرح قدي فوي كي كنمون تخونون مول ليتي كسكر حديرو دك إسو ناي دك أسك أحب تامي بدك أس بالتشال لنن دي زبد دك إسو زلزح الفوز نبرة كزية تاتي سلازي إريترا أما حديرو واي فلتين السواج نوي حامتات كاب أوفيسو خاب دكت فو نوي حامتات تجيرو هجي ناتو مهلاون زي مهلاون نحنا ناي إرتراوين حماق انت زي كوينو السبزي سرح قدي فوس دعار مودة تاون حلف حليفو نعتر كبني لوين أبي سلازي بزعبازي بزح مجلس تات كول عيد لنا مهنيات التأمر إذا الله كنا تات بعلو يخيط سلاز الله نعو نتقبل جن نحنا قال سنة كنا بكوريا بلنا قال سنة خنا بكوريا بلنا قال سنة خنا حي لنا أبدوش تزغل تعمت التي قال سنة إرتراع برتيعو جن أبتي درجة مسوت حد ما بوش إذا سنة خلنا هكذا ندع أنا أفو يملا سالون دهريت سلازي نقيمت زد ما دايزر إنا من إسيات من إسيات نحما حمعكم الله بعين حق بزيك على العالم من إسيات حمعكم الله نسخم لكم توم دايناميكا وعاقم زلكم نسخم لكم نتيك على سين قيمة كتوان شوفون كتمرحون زقباءكم نسخم لكم كتواصلون كتمرحون كتوالحوز قباءكم سلازي نتحققز من إسياتكم سخاتكم كتمرحوز لكم نسخم لكم كتوان شوفوز لكم نسخم لكم نتي مسمر كتتخاخلوز لكم ناتاتكم حيل اندحر الدخيمو من دايمو كوكواس اريترا ذات رواز لهم ارترا عدا اركتوت كوينا بعين حقي عدا اركتوت كوينا ارترا سلمتي عدا اركتوت كوينا زلكم زلخ انا كولت كلخو كابتي بني عدمي شدش تشوعات عامت بوبليشن ارترا 3 مليون الى تمحيره مو علي 3 مليون الى تمحيره تا مالت حجي 3 مليون كل كلخو لو ما 5 مليون وانا تبصح اي سو غومن حجي من يزلو مالتي حدس يولد يلن او تعرق ترايو تناي قدم عرقت نسو تراي ببورك عند قرب تو تناش تولد عند واحد خيدان اب ايتيوبيا عند حرب انصار خن اخوينا كن من اسا يزعسلو هاغري سلامنتاي سلامنتاي بلكع كنغركم اذا 3 مليون ارترا خن بكلدنا ايتيوبيا كاب 15 تكسب 17 مليون من يرم حساب وحجي كلمي 5 عامت أسرت عمشت عشر شو عت مليون حنيرب أوش تزي 5 عمت 100 مليون بتحمله أوش تزي 5 عمت 100 مليون حربتهم 7 مليون بحرز دولدين سلزي تاين عن رمالتي تيت 5 سيب هم زلوا من عن رمالتي كريت راجن ناي أركتو تعد خينا تريفا سلزي إذا زلوا من سيني إرترا خد حنا خلاله إريترا كابز زلاتو بكتر حزب تراجي كونس بلتسكتي بلتسكتي تماطات ان حزب زلو كتا كتا بوخت كلال با ارترا سلازي ازي كسرح زقني دراما نعقت نحزب ارترا نعقت نحزب ارترا خبل كلو خنتا مالتي حزب ارترا مزينا الى بدا حمام ماي سيينو اب كل علامات اب بودناتات ماي غيروم يلوم حصبولو اب كل علامات بجكا اب ارترا اب ارترا جن نونك تحصب نتا نغور رخا ما يلا اوكي اب كمزي عينت كنتات حزب ارترا نزي قالسي زكاي زلو حزب ارترا نزي مكرازي كحلفوي كحلفو خلو جن اب كمي كنتات كوين يحلفو له تاريخ يو تي اب ارترا زخاي زلو ناي شاف شاف لا سرعات كن انت يغبركم زلو نريو لنا كله ازي ناي چرچر عبد صوتاي ناي كل عنا چرچر عبد صوتاي مهنيات كورونا فيروس كزرار بقدر من ذات كيدو دوهم زغير دوهم زغير تشي عالم كامل زي كل مهنياتها تقريبا كاز كبر لقمت مات هاد زي زي اب ارترا تزلو قلولو مستي كونتات ناي زي مرح زي اب حدق ام هلاو مسؤته دما ميردما ابو تشدما اتي سلطان عدمو نيوارح طراي تريفو سلو زلو ابزي نيوارح سلطان عدمو دما كلن بارتيتات غزياو مسغاغر منغست كوقو مالو ويلن صقطا سلو زلو ابو تشدما كابزن بارتيتات ياتن تنصيلو سلو زلو
عدلو ندات بس لازخده يعلبت يزولو يعلبت يعلبت أبكم زي عينت كنا ثلاثة مبارز يشرج العبد الزقاط زولو سلازي إرتراوان إرتراوان أبزيك زي زي بيت إمناتات تزخبر بيت إمناتات نا إرترا تعجي الله زد ما لبامات مرحت حيمانوتات زم لبامات مرحتين إمناتات ني هزب إرترا نمدحن أتي زقبر نا إمنات صلوة خون سجدت أبقى جزء كوينم بي بفيديو بيتي تي في كاتاتلو تمحش إنهم بتزكى لهم عقمي يزعر له أكون زي عينة كنزات تكبر كم زلنا نري بتورتات سرحت كل تطويل له هذي بيرترى أم نايت إمت حدا جا خم زلنا ملا علم تزار ولا لمسك تزي هذي بيرترى كابتي نا كورونا زيادة إمت كت خم زخون حجي زر ربان له أكون زي عينة كنزات يمبار هذي أم ملقام أستي لعن تحت ندابلو سب كدنا غرو سب كدنا غرو زك على سجلو سلذي هذي بيرترى يأكل نبل يأكل النخاء تناي مودة تفعيت نحبهم هذي بيرترى نتس نموت ينزل لنا نتس زت رأي خلكم زدلي إلا قط يمزلو نتس أكلوا لو يمزلو ودكتم ناي مودة أخيلو يو نهنا بفلاي من إسات من إسات أتي شق العلو أتي أرمى العلو نقيد ميت جويو نقيد ميت جويو أتي أرمى ما أتلك عبوة أدخلوا زيادة رأيك لكم ذلي كذا زي لما بزح كستاك قبر مدى بالليين مهنياتو حترع ترع بلا استح قبر لكم يا زي تمرات نجارات زبلو رئيس القلت نسو عسب كمل عسب بات كمل أزانات ميمونة إذا سبزي أنا تنبولكو كد مسألة سعمت كد مسألة سعمت نسو ناركي ولكوي كد مسألة سعمت يتب أول نهب إرترا خود خلو يبكي الله منير تغيب في فمو تهدرات مش بيس قدد تعسكرم نهب إرترا موطن يرم تبس قدد تغيب في فمو تعسكرم نهب إرترا خموط خلو هزبي بخي الله منيرو سلامنتاي أب إرترا زخدا أهم الله سنيو زيتي جو منيرو هزبي بخيل منيرو نسون من البات نبون حابون نكو قل من تبخيل خودي لومي تي بخيات نوش تجرون عنا خدنا كركستان تجبر حق خي مسلكم تحر نيت يبيع وين كحل فلهم ذل ما أختن تحر له أبتي نيسالا ساعة متى برتا وقال سنة أبتي الفنوز نبره نايدم صحفش أب إثيوبيا تزعبي تقبلنا الزنبورو سلام تاك إثيوبيا مركوني استوديو مهنياتو مروخات أبسومون حانت جزيه بلمس حفاش سلام تان أبسدرا بيتوم سدوس للزنبورو أنا إقلة زبهال بدحانا اللخو تماريخي أبي وشتي إكستاي كمزي اللخو مستملوط عنا يزي اللخو كمزي خمزي إقلة خون هجي دحاينا يدوكم كروخبو مروخ دوخوين اللي يخوون إلهم إثيوبيا وانزموه للزنبورو جزيه تمالي ينيرو إذا حدش ولده من البات سلزي فلت حجي بعد ذر سقول قلت كدنا غرفة تندو جن تمليس كامور أيه نازي كدق من حرمة خا تاريخ كدق جميع تاريخ كدق جميع مخنياته كل جزيء كل علامة زلوا يزعوت كل علامة حيزلوا يوحد يبزح بزي قدس كعوت كم زخنة هرقتي علامة يزعوت سلزي إن علامة تسأد ما زعر زيتي ني رسول كلت كم حلال فلوس دلي قال زي تشنقتنا ابوشي ابوشي ابزبن سلطانو نواري حتى ريفات تزلا بزح تچنيقو يزلو لعند حتي نزب زلو مهنياتو بهجا منجسنا ايتيوبيا مسرت كاب مسكرم 15 كحلف يبلو انت سلطانو حجي مسكرم 15 دما ناجدن مساغاغر منجست قوم بغما يقوم حجز مجزياو مساغاغر منجستي كسبت مرچ ازغبر هجي نزي مسكا غير منجست كلن بارتات مهنيات حنت بارت ديا نتي اكستاي حنت بارت بحنت بارت اخمان نغل بارت وجينا نبينا حزات تزلا ذا بلصقنا ناي مدمار بارتي نسا هجي اتن كالوت بارتات هاي قبلان نزي قوم سلاز خونه امسكرم اسران حمشتن نسوخا
لومي ميت زوكانا بارتي تا تشاكا انكستا غبرا تلا عيدو زي بتبتيو نعقر انت زي كونس عاد معني قال مال تاتن دابلي نسو كانا ولك املاخ نخير زكوبرو زولو تعري كلهم دما تسي اومرو سلو زولو انصارو اب حد سير كيزي اب ايتيوبيا حدش نغر كنرينا زي دما نعانا طقام خيكون اكثر فيني سلازي تنكات ابوشي بزلع على درجة خيدا له وياني أبن سلسة معلتي أخيبا خبرو أنا كن سلسة معلتي سلسة جمهورو تأخيبا دهري أب كلاي معلتم نا إرترا مرحينا بإتيبيا خيدتو خمزيتو مس أبوشي تراخيبو دو قلمن تاز بحال زرابات هات مچي تمان مشتكا ساتم زاجي ممالو تمان مشتكا تما رحي خاب إرترا مچي تباهيل زلد ما تملي سلو نعدو سلازي نتاي عينات عقر جراتي ستر زلو كاسيلنا كنري أو إنا أين التحوّف كسلنا رأيو بتكونات نرب حنا عند خونا إذا خيز له أب كم ذي عين تكونات تنقع عيتنا حيل تاتنا نبر تعيو بفلاي تجينا دقاقمة من سيج إسخاء ديناميك حيلها أجوا إذا نحمان التوامر تأبز جيز تسي أم زلو أنا بعد ما يجليش إيمي مجهاي تقول الدميله مهنياتو إذا زق أمر زلو بهيمان الزق أمر زلو ولدهم نبي حق هري رمانو بيركس أنا خلنا بروكم نزل زدك في إرتراوت لزيلة ودها خمزي بلا لون حري لما تل تم ولد السم عم وش تم ودها نفع كل نخبل كا خلو أفل بخات نفع ودها خمزة قبرة لخبل كا خلو قد أبتسفر كا خات أتو سلزي نولدهم كمان يحسون نولدهم أواردو ولدهم كأيام أبكن دوم حمي مامزلو مخنياتو ودخا خمزي ديگر وشيدو خمزي نفي او خمزي نفي عند هري لما توشاي نفي عيزول مخنياتو ودي كوي سالة ودي كوريعي سالة ودي تحبيني سالة ودي كمزو خويني سالة كمزو كويز بهاد بودي تواريد اخ بهاد سلازي نزون اتبقنا نستوفلو اللي ازولوكم ازوم زعبور قرزو اللوغن حانت نگر كفلت وازولوهم سعبينات قلن دحرمتيو اب حق قريبكم التوستو فردي كبيت كهوني سلازي سعبيناتو كمزي سقيل كاي موسلوكم اللو سقيل كاي زي كونسي كبيديو سعبيناتو ساعتي سعبينات زمت كبيت سلازخوني اب حق دحر قريبكم بما تتعيش كازمن لساي كونس سلازي كنو زخونة تقبرو تعساخم نسحاخم قبورو ترايخ لكم دلي نولد دخون كا احتوك هيوو سلازي دقيمنا دقاقيمنا مخرنا نحبال لنا لازي ابي ارتراز اللو هزبي بزعبازة مكرو اللو اي فالا لنيو شقر اللو شقر بحوار كويني خوت حزتني ابزي كاب شقر واتيخا لنا هزبخا شقر كي تقدسكا بهزبخا تلاقسكن عقب ترايخ بزدلي كالك زاروول زدل نقرين لن هزبي ارتراقن لازي كم زي كبولو دقيمة خرقة لكم دلي أوشتي هون أبدا قزلو هزبي أرتا أيكو بولوني مسحواتو تن تفعل لي حيوناتات حدنة جيرن كخلاكو قاسات رين زيلا في الليات هابتيو ناي وراجة ناي بيهير ناي حيوانات ناي تقوتا وزتا في الليات هابتيو أنا ودون قولين كوالدي دلي سلمتاي حدا عينة راجة دلي مخنياتو هابتو كوي هابتي بابا عينة تخدعون تخز الدنيا زدلي سلمتاي بابا عينة سلمتاي عانت عينة تخدعون زي كدن يونيفورمو غير خمزي زي جلقات دساندل غير زخيطة بإرتراز العوالة سلمتاي كومو كومي كونن تفعل عليه تخدعون ملكي سلزي فلللياتنا هابتنا ايو تتتغيبنا فلللياتنا كتقومو لزفتنو قل بايتا ايكن هبو من انا نكالس مرتعنا نكالس نحنا نحنا دخمت رايم ساتهم كنكاس عصوز فتون زلو سلازي ني كل هزبي ارترا بفلاي عبدقة زلخا نزوم زاربو زلو نزوم زو قامور زلو نزوم لو تفتفو زلو كومنت رئيتو ايتهابو مزناخم ايكونون مزاربتخم ايكونون اوكي مزاربتخم ايكونون سب عند هرخونكم كم سب كبرنا يسب حلو
ምክንያቱ ምስ እንስሳ እንድሕር ትዛረቡ ኣለኹም ምስ መጓሃይ ትወለዶም እንድሕር ትዛረቡ ኣለኹም ንስኹም ውን ተሓስሩ ኣለኹም። ኮመንት ኣይትሃቡ ኣይትዛረቡ፣ ይለፍልፉ፣ ግደፍዎ፣ ይለፍልፉ፣ ንበይኖም ይለፍልፉ፣ ኣብ ዝበፅሕዎ የብሎም። ነዚ ተጋጊኹም ተገሪኹም ተኣትውዎ ዘለኹም ድማ ፅባሕ ክትጣዓሱ ይኹም። ስለዚ ክልተ ግዜ ይሕሰቡ። እዚ ጥራይ ክብለኩም ዝደሊ ኣብቲ መወዳእታ ቁርብ ካብ መስመር ወፂኡ ኮይኑ ዝረኣየን ዘሎ ናይ ረድኢ ማሕሪ ኣለና እንዳበለ ዝዛረብ ብዛዕባኡ ቁርብ ክዛረብ እየ። ምክንያቱ ቁርብ ካብ መስመር ወፂኡ ብዙሕን ንውሕድን ዝዛረብ ኣሎ። እዚ ድማ ዓገብ ክንብሎ ክንክእል ኣለና። ምክንያቱ ዕላማና ኣይኮነን፣ ካብ ዕላማና ወፅ ኣሎ። ቅድሚ ሕጂ ኣብቲ ናይ ትግራይ ማስ ሚድያ ቀሪቡ ኣብ ዝገብሮ ዝነበረ ቃለ መጠየቅ ኢሳያስ ብግቡእ ንኤርትራ መሪሕዋ ነይሩ እንተትኸውን እኮ ንጉሰ ነገስት ምገበርናዮ ነርና፣ ንወዱ ኣብርሃም እውን ወራስ ዓራት ምገበርናዮ ነርና፣ ናይ ዘለዓለም ፕረሲደንት ምገበርናዮ ነርና ወዘተ ክብል ተዛሪቡ። እዚ ሕጂ ካብ ንቕሓት ፖለቲካ ብዙሕ ብስለት ፖለቲካ የብሉን ኢልና ሸለል ኢልናዮ ንኸውን። እዚ ዘረባ እዚ ግን ሓደገኛ እዩ። ምክንያቱ ዕላማና እንታይ እዩ ነይሩ? ካብ መጀመርያ ቃልሲ ህዝቢ ኤርትራ ብህዝቢ ኤርትራን ህዝቢ ኤርትራን እዩ ነይሩ። ተጠሊሙ ኢና ንብል ዘለና ምክንያቱ ንእስያስ ኢሉ ዝተጋደለ ሰብ የለን። ንእስያስ ኣብ ንጉስ ክገብር ኢሉ ዝተጋደለ ሰብ የለን። ካብኡ ዝበልፁ ብዙሓት ኣለው። ስለዚ እዚ ዘረባ እዚ ሓደገኛ ዘረባ እዩ ነይሩ። ካብቲ ንዛረቦ ቀዋማዊ መንግስቲ ወዘተ ወዘተ ንብሎ ዝነበርና እምበር እዚ ንኣምነሉ ነርና እንተንኸውን ዳ ኢሳያስ ከማን እኮ ዝቃወሞ ዝኾነ ዝቃወሞ ዘይብሉ ከምኡ እንተዝኸውን ኣራፂጡ መኸደ ነይሩ። ስለምንታይ ሰብ ዝቃወሞ ቅዋም ተኸሎ ስለምንታይ ቅዋም ፀዲቁ? ቅዋም እኮ ቅዋም ተፀዲቁ ክትግበር ተባሂሉ ኮ ይፀዲቁ። እዚ ቅዋም እዚ ግን ንዑ ኣይዋፅኦን እዩ። ስለዚ እዚ ዘረባ እዚ ሓደገኛ እዩ ነይሩ። ግን ሸለል ኢልናዮ፣ ምክንያቱ ካብ ፖለቲካዊ ንቕሓት ዝተበገሰ እዩ ብምባል። ምክንያቱ እዚ ሓደ ዘይብስለት ፖለቲካዊ ንቕሓት ኢልካ ክትሪኦ ትኽእል። ኣነ ካብዚ ሕጂ ሓንቲ መልሲ ናይ ሃይለ ድሩዕ ኣብቲ ሕዚ ሃይለ ድሩዕ እዚ ተሰዊሩ ዘሎ ሚኒስትር ወፃኢ ጉዳያት ዝነበረ ድሓር ሚኒስትር ንግድን ኢንዱስትሪን ዝኾነ ንሱ ኣብ ቃለ መጠየቅ ኣብ ናይ ብሕቲ ጋዜጣታት ሓንቲ ሕቶ ቀሪባትሉ ነራ። እዛ ሕቶ ድማ እንታይ ትብል በቶም ጋዜጠኛታት ቀሪባትሉ እዞም ሚኒስትራት ኣብ ሓደ ቦታ ፀኒሖም ተመክሮ ምስ ደለቡ ይቕየሩ፣ እዚ ከመይ ይመስለካ ኢሎም ሓቲቶሞ። ንሱ ከዓ ክምልስ ከሎ እንታይ ኢሉ ኣብ ሓደ ቦታ ክንደዚ ግዜ ምፅናሕ ቅቡል ኣይኮነን። ሚኒስትራት ጣ ዘይኮኑስ ፕረሲደንት እውን ኣብቲ ዘለዎ ኮፍ ክብል ቅቡል ኣይኮነን፣ ክሳብ ክንደዚ ግዜ ክፀንሕ ቅቡል ኣይኮነን ኢሉ መልሲ ሂቡ። እዚ ድማ እንታይ እዩ ኢሉ ኣብቲ ዝህቦ ዝነበረ መልሲ ማለት እዩ እቲ ቦታ ንሳቶም ጥራይ ከም ዝኽእልዎ ጌርኩም ኣይትውሰድዎ። ኤርትራ ዝኣክል ዓቅሚ ሰብ ኣለዋ፣ ዝኣክል ብቕዓት ዘለዎ ሰብ ኣለዋ። እዚ ንዓኣቶም ዝተሓዘ ቦታ ኣይኮነን። ኩሉ ህዝቢ ኤርትራ ብቕዓት ዘለዎ ህዝቢ ኣለና። ንዓኣቶም ዝተሓዘ ቦታ ኣይኮነን። እዚ ከም ሓደ ርስቲ ናታቶም ጌርኩም ክትርእይዎ የብልኩምን። ስለዚ እዞም ሚኒስተራት ክንዲዚ ቦታ ፀኒሖም ተቐይሮም ኣብ ክንዲ ትብሉ ክንዲ ቦታ ከማን ክፀንሑ ኣይግብኦምን እዩ። ንሶም ኣይኮነን እቲ ፕረሲደንት እውን ክንዲዚ ክፅንሕ ኣይግብኦን እዩ ብምባል መሊሱ። እዚኣ ሓቀኛ መግለፂ ናይ ቃልስና። ምክንያቱ ህዝቢ ኤርትራ ንሓደ ሰብ ኢሉ ተቃለሰን ኖን ንምሉእ ዕድሙኡ ፕረሲደንት ክንገብሮ ነቲ ሒዝዎ ዝነበረ ግዜ ከማንሲ በዚሑ ካብ ዓቕሙ ንላ ከይዱ ብዙሕ ነገራት የባላሹ ነይሩ። ስለዚ እዚ ነታ ቀዳመይቲ ዝተዛረባ ዘረባ እቶም ተሰዊሮም ዘለው ነዚ ብምቅዋም እዮም ተሰዊሮም። ንኣምልኾት ናይ ሰብ ተቃዊሞም እዮም ተሰዊሮም። እቲ ህዝቢ ኤርትራ ዓቕሚ ከም ዘለዎ መስኪሮም እዮም ተሰዊሮም። ካልአይቲ ነጥቢ ኣብዘን ክልተ መዓልቲ ዝተዛረበን ወልደንኪኤል እንተተመርፀ ስለምንታይ ገለ መልታ ወልደንኪኤል ወልደማርያም ኣብርሃ እንተተመርፀስ ስለምንታይ ኤርትራ ንኤርትራውያን ጥራይ ኤርትራውያን ኹን እምበር መበቆሎም ኤርትራውያን ዝኾኑ እቶም ካልኦት ጥራይ ተኣለይልና እምበር ኤርትራውያን እንተተመርፁ እንታይ ኣለዎ ወዘተ ክብል ክዛረብ ሰሚዕና እዮም።
نحن نبذل لنا ناي إرتاون زي إرتاون مبوقولن زي مبوقولن أيقونا نحن نبذل لنا كالي إرتاوي ترى إرتاوي يخون ترى إرتاوي يخون سبحان ذر راعيلن زي بنقحات قدلت نقحات لنا حلفونينا مهنيات السبك الجاجي تتنقعو نحن ناي مبوقول بأسي كونن ذلنا نحن ذلنا أن السلطان هذب خركب الله وما من قصد كتكل الله سرعة كتكل الله أب إرتاع إلنا نك على السلنا سلذي كم زيل كا كمزرب عبي جيجا إيو دهر هذب أكبر سلذ نبرو مرت يا بلو من هذب أكبر سلذ نبر خمس خون يا بلو من قال من تاس زبالة شو زبالة أب هذب أكبر إمبر ولا بكال إمبر زبالة شو زبالة أين دليلنا حجون عين دليلنا زخون زبالة شو زبالة بجبن زترتر اب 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 سكيات حزب ارترا زتج امالقه سب قبول ايكون حزب ارترا ارتراوي غلملتات ارتراوي اني نصنتنا زلو سياس بيني كونن اكستاج قبر دول ارتراوي اني مسو زلو سلازي ارتراوي حزب ارترا اصني توماس اندغنا تمالي ولدك الابره خزار كل يسمعكم من وهم تلفزيون يتم فراس كزاوتي بزلع على الدرجه كل تشن عزران مصلينا يفكر اي نبره كل سبده عشان ده بلد تعرفه ينبر نزي ارتراهم كعكو نبر قال ما لنت نربعة عمت مستكاكر من كستين تمرح وخايلك أربعة عمت نحن نبذلنا مستكاكر من كستي كميل يقوم مسرط زي فولت أربعة عمت لنا من سكيات نهز بيرترا ما ليش كان نهز بيرترا سكيات كتوتو ما نبلغها حجي مجمريا زارب كله نفس طريقه كلاه نحن ندابل خزارة بيقولوا من هذا بعد قالوا كتير له خلوا واخو اليمن حمشت شدشت زخون قد ما يجي بارت مسيري توم نيرام بحمشت شدشت ده قالوا من ده توم كتير له حر له خاينه توم كتير له عقب بلوه كلكم أكمي ما هنياتو نحن ندابل إيش زارب زلوا سلزي أزي الرأي حدا جنيا إيو أوكي نقتل سكي فيليب بزعبا فيليبوس بزعبا فيليبوس طبقنا فيليبوس كوينو يقرتك حتى تلو الله فيليبوس تقرأواي تبهيلو يقرتك حتى تلو الله وزا تزيل طبقنا فيليبوس كوينو خزارب أصدامي منا أكبر ديو عليه أكبر بو وعليه فلطي أكبر بهم وعالكا ني أنا أقول نخلقون مبال نهر خوينو نايت عساخا ملكة نهر تقل تألخا خليت عدو زخالي ما لقت الله نعنا كبر بو ولا أكبر يجاتي اكتسناني اوكي كم كل شيء بيعمل اب قبر سلاز وعلى كاغن اب ارترا سلاز تقبره حزب صلات انت تقرا واي بلا زلني سياس حزب صلات نحن عجب زي وطينا كنا تقرا واي مخانو نسمع زلنا اب عد خلنا تقرا واي مخانو فيليبوس نسمع نيرنا بعل ابراهام بعل ابوني ابو حقوني فيليبوس ابتي قالوا لا غادي فوم زوت صوت تهدرات زنبوريم تبعيلكو يزرم نير ارترا أبكوا أبى سمارة زلوا قلة قلة كست بزحت نع الله وتهدرت دهرنا يدق على وجه أتي أمانجو مني يخن أمانجو يوحناس زنبرة قتشت أبزلا على ترزو يوحناس تما أبى بيمت ما بزحت وتهدرت نيجي دي فايدة الله ساتم ده كون دك أربعة خوينا بحر كست جبرنور سلزي أنا نرسي فيليبوس كباتون كم تكون فلت كم كم يزوره بتصولت بتي عدا يزوله أو يزوره أوكي سلذي تنكر تبلنا تبوي أنا سلذي قبركو أنا استحر تواجي زواجي عين ماي نايسراويت نايسرا عين ماي نايسراويت مطلق جنرال تمال ده نقص تبلاين وركا لومي جنرال دار تايزين هاي تعسا تواجي زواجي الكازرة تواجي زواجي نرتد تخون دا نزبي ارترا اوردت نتجوا قاش باركا وقي قاش باركا كون فلطينا نتواجي اتي ارتراوين زاك دعسب كويو اوكي اتي اتا حزاتي اتي اتا حزاتي ترا وتهدر زموزنو اتا حزاتي اتا حزاتي ازي قنت الراس لذهبو اشي استازي كوين حدا جلقات نزبي ارترا تزيكستا نزي كمزي الكاخ زارب كلخا بقات ناي ممرح زي بقول السجيد وزخيد حد الدخم سبيه
أنا خنقركم كم زي أكاد أنا خنقركم حدا كذي فرنيلو زبحة له جيلا فرنيلو زبو مزناق عنقوس مزناق عنقوس دعوة تساتلو هجي نسو مس إسياس متشينا بارنتو هجي فيليبوس قلملتات قلتها تسوي قلملتات هجي ندات ندعلو له خلو فيليبوس كدنتي نايسجن غراغي غراغي زبحت نايسجن كونستراكشن حلفي نغراغي خيت تسوى عقل من تحت كده لو بديت يدو في فودي واس كريد أتا أي تدعك من كما إلو أخ أتفرني الله أي تدعك من كما بديت هن سب تزرب سب لكاس بديت أي تدعك من كما أنجل إلو فودي واس كأنت هاي المريس زدعك من نيرا أنت تخون جنرال أي مخون كن نيرا زدعك من نيرا أنت تخون نجوا بعاش بارك أزازي أي مخون كن نيرا زدعك من نيرا أنت تخون أو تستخدم خام خون كوني ريلوا. كما أنا تعجيت أبدي أستغل حج. أي تدعي من كله خلو كساب كندا يسلط مخانو نتزاز زر إيه حد خستاتيو. حجي أزس بقعت هالو ني أواجي إذا واجي الكاكت مكحل جنرال ما عيني قال من تات ما عيني نايسرا ويتقال الكاكتر تسفل ده سيم ما يسمع تسفل ده سيم تسوير ذلوا أبيت ما أسرتي حدا يجينا مرحك فل سراوي زنبري. تسفلت سيوم من فليبوس أب آفو أخي باخ قبر الله ميلو دحرتو مسمسة بأخا بحادي جنبار زفرسي حدا هدامي بأخا أين أخي باين مرحان نايدي نتسيبو تسفلت سيوم أوكي بيت ما أسرتي ني عسرتت هذا أما التداوين الله إزيز سبزي أيسمع أب آفو من فليبوس كم زبولو سلزيز تواقي زواقي يعني ملتاتي كا داي نايت عسا فورم من مملا تيزرو اس نايت عسا فورم من مملا استدالو يمثل يمثل يا زولكم زلو خمدي او اخي كون كيتوري يمثل سلمتاي ازي عينتها بحالاتها تزي كاب كاب غودلت نقحات هيكون كاب غودلت نقحات هيكون بزح كاب غودلت نقحات توصي بزح نغرات رينا هنا كن بخمزي شلل الكاز حلف كستات هيكون ني فيليبوس طبق تمالي نقص نركاس لو مو جنرال تو جنرال ده اندبلكا كتو كتودس جيجا ايو جيجا ايو سلازي اندهري ناي بحق خستا كوين اندهري ياب قالسي ناي بحق اي ني قالسي تبغيسو ولا ازلق كبل يقول قد قالسنا ناي ولق سوات يكون زي اتم كل يلوم زي اتم نهزبي ارتاز زدميو نهزبي ارتا ذا ساقيو نهزبي ارتا عبد الحمد زودقو جفلق كيومي بزي ام ازي ام ودي زي ام يم لومي سب بزعباتي ام كزارب ازي ام ودي زي ام يم كستاز انا دا ولا فليبوسي كاب نيجيريا يمت انتزولني ولا خاب الجيريا يمت انتزولني ولا حاسوتكم ولا حاك ني فليبوس كم سب قوتير ايزاربولون باجوي كنكركم تات مس كمزي ناي تغرا واي كده تبا زربا زياده ان سبحان يرنا عندنا غير بل تات لنا ان زرب كلنا سي تا حكي اكل حكي ما تحنا ابي دغرا لم ايه صنع دغلسي يولدوكم يل خيدوم تيل حريدوم لو غير بل تات لهم لا لا امس من حجي دغرا لم ايه عدي انا س اربعه عطات يزلدنا كلته بندا باي كلته بندا داي كبرائت كبرائت كامن غلان مرات حسبنا ولد كاب دي زغرا لبي صنع دك لولت كاب افلا انغان اولت اربعه عدات علني لبوين بدين سلازي او ما بقول ما بقول تولد ديتي كستاينو حجي اب كم زغ اخيد است يلا حريد زون ساموي تي اتتاي كنت سمعنا ما تا سوا كاز مت كاي كات ونا يا خمس ندا بلا قال ملتا دالان سي غنرنا حجي سب كابو غري حق دلي كاكوس غرو دلي ناب كان زي قربنا فتن كنس غرو دلنا بزخ زطابقولو تاريخي بابا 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 با. سلازي سي دحر تحتنا تحتنا غير كخزارم كل حاجبو يقرتا حتتلو يقرتا حتتلو رد محري احنا نيرناينا ابستوكول حنت غزينا تاريخنا جنرال تقست هايله يقرتا باير حتت يلوكا اير ركاني كمتي زصلم كاني باير يقرتا حتت يلوكا يغرتات فلت نركات تقو نتخست حيله يغرتا محطت كانير نون فيليبوس كتما غوتلو ناي نغبر لذلك تنقق نبل ادب نغبر قالسنا
ክትሰናኽልዎ ኢልኩም ክስታይ ኣይትግበሩ ንህዝብና ኣይትኸፋፍሉልና ተጣባቕቲ ናታቶም ንድሕርኩም ድማ ምስኦም ተፀቁዑ ናይ ተዓሳፈሩም መሊኢኩም ተፀቁዑ ቃልስና ክቕፅል እዩ ነካይዶ ዘለና ቃልሳት ኣብ ዓወት ክበፅ እዩ ስለዚ ኤርትራውያን ብሃይማኖት ዓሌት ኣውራጃ ኣይንፋላለየ ምፅናዕ መንእስያት ድማ ብፍላይ መንእስያት ብፍላይ እቶም ክርስትያን ምስ ኣስላም ኢኹም ትውዕሉ ዘለኹም እቶም ኣስላም ድማ ምስ ክርስትያን ኢኹም ትውዕሉ ዘለኹም ብሓንሳእ ክትዞሩ ብሓንሳእ ክትኣኻኽቡ ብሓንሳእ ኩዕሶ ክትፃወቱ ንሪኦኩም ኣለና እዚ እቲ ሓቂ ነዚ ስለምንታይ እዮም ሰለለኹ እትብሉ ዘሎ ዞም ተቃመርቲ ናይ ሃይማኖት ስለዚ ሓድነትኩም ኣፅኒዕኩም ኣፍኮርስ ነፂግኩሞም ከም ዘለኹም ንፈልጥ ኢና ነፂግኩሞም ከም ዘለኹም ንፈልጥ ኢና ብዛዕባኦም ግን ኣይትዛረቡ ኣይትዛረቡ ግምት ሂብኩም ነፂኦም ኣይትዛረቡ ኣየድለየና ዛባና እዚኣቶም ንሕና ሓንቲ ብልፅግቲ ኤርትራ ጥራይ ንትክል እምበር ንዓና እዚ ክብረትናን ክብርና እዩ ሓንቲ ካብቲ ዘኩርዓና ኤርትራውያን ኤርትራውያን ንኩርዓላ ነገር እንድሕርላ ኣብ ኩሉ ሃገራት ኣብ መንጎ እስላምን ክርስትያንን ናይ ምዕብላልን ናይ ምጭቋንን ኣሎ ናይ ምባእስን ኣሎ ኣብ ኤርትራ ጥራይ ኣስላማይን ክርስትያን ብፍቅር ዝነብር እዚኣ ከዓ ሓበን እያ ምክንያቱ ናይ ነዊሕ ዓመታት ቃልሲ እያ ስለዚ መንእስያት ፅንዑ ጥራይ ዝብለኩም ምርሕዎ ከዓ ነቲ ቃልሲ ዳይናሚካዊ ዓቅምኩም ኣርእዩ ቃልስና እዚ ቃልሲ እዚ ወላ እዚ ነካይዶ ዘለና ቃልሲ ኣብኩም ንደልዮ መሰጋገሪ ግዜያዊ መሰጋገሪ መንግስቲ ድዩ ገለ መለታት ሓንቲ ክንፈልጣ ዘለና ኤርትራዊ ኣብ ከምዚ ዘርሕጂ ተዓሚቱ ደኒኑ ክኸይድ የብሉን ሓንሳብ ደቅና ኢሉ ዝተጋገየ ጌጋ ክድገም የብሉን እቲ ዳይናሚካዊ ዓቅኑ ክበራበር ኣሎ ነዚ ዝገብሩ ድማ መንእስያት እዮም እ ሕጂ ኣብዚ ብገበን ዝቀርዓኑ ገበኖም ዘይተፃረየ ትውልዲ ኤርትራውያን ንምንተቃልሲ ዓብጋ እዩ ስለዚ ቃልስና እንታይ እዩ ቃልስና ቀዋማዊ መንግስቲ ቃልስና ልዕልነት ሕጊ ምትካል እዩ ቃልስና ግልፅነትን ተሓታትነትን ዘለዎ እቲ ምትካል እዩ ስለዚ እቲ ግዜያዊ መሰጋገሪ መንግስቲ ሕሪ ተካኢሉ ክኸውን ካብ 6ሽተ ክሳብ 12 ወርሒ ክሓልፍ የብል ትሪእዎ ኣለኹም ኣብ ሱዳን ዓመት እዩ ተባሂሉ ኣብ ዝኮነ ቦታታት ወላ ሕጂ እዚ ናይ በዓል ኢትዮጵያ ግዜያዊ መሰጋገሪ ገለ ዝብሎ ዘሎ ንሓፂር ግዜ ይኸውን ምክንያቱ ምስቲ ሕማም ዝተኣሳሰረ ስለዚ ዘምጥጥ ምክንያት የብሉን ኣርባዕተ ዓመት ዳ ንድሕር ተመሪፅካ እንዳልካ ኣርባዕተ ዓመት ትገብር ኣርባዕተ ዓመት ኮ ግዜያዊ ይኮነን ኣርባዕተ ዓመት ክትብል ከለካ ንድሕር ተመሪፅካ ጥራይ ኣርባዕተ ዓመት ተመሓድር ስለዚ ኣቃውማ ናይ ግዜያዊ መሰጋገሪ መንግስቲ ካብ 6ሽተ ክሳብ 12 ወርሒ ካብኡ ክኸውን ኣይምረፅን እዩ ካብኡ ላዕውን ኣይምረፅን እዩ ገብሮ እዩ እዚ ክስታት ከመይ ልዮቆም ገለን ዝታት ድማ ካብ ገበን ነፃ ዝኮኑ ካብ ኣብ ውሽጥን ኣብ ደገን ዘለዉ ካብ ህዝብን ካብ ምሁራትን ካብ ዝተጠቃለሉ ባይቶ ወይ ኮሚቴ ቆይማም እዮም ዘካይድዎ ነቲ ክስታት ሰራዊት ካብ ፖለቲካ ክወፅእ ኣለዎ እዚ ሰራዊት ምክልኻል ናይ ሃገር እንተዘይኮይኑ ምክልኻል ነቲ ቁዋም ከይድፈር ክከላኸል እንተዘይኮይኑ ሰራዊት ኣብ ፖለቲካ ኣይግባአን እዩ ሰራዊት ፀጊዕ ናይ ፖለቲካ ክሕዝ ኣይግብኦን እዩ ሰራዊት ነቲ ኣብ ፖለቲካዊ ስልጣን ዝመፅእ ናቱ ዋል ራይ ክኸውን ዘለዎ ምክንያቱ ኩሉ ግዜ እቶም ኣብ ፖለቲካዊ ስልጣን ዝመፁ ክቀያየሩ ስለዙ ኩሉ ግዜ እዞም ዝቀያየሩ ክታት ድማ ሕጊ ከይጥሕሱ ጥራይ ክከላኸል ዘለዎ ድሓር እቲ ሓጋጊ ኣካል ድማ ግቡእ ቦትኡ ክረክብ ክኽእል ኣሎ እስከዓ ሕጂ ፕረሲደንት ላዕለዋይ ቤት ፍርዲ ኤርትራ ምስ ተስክል ደስኪል እዩ ዘሎ ስለዚ ሰራዊት ናቱ ተራ ኣብቲ ሕገ መንግስቲ ንፁር እዩ ስለዚ ብኡ ከዓ ክንከየድ ክንክእል ኣለና ሕጂ ኣብዚ ዝግበር ናይ መሰጋገሪ ግዜያዊ መሰጋገሪ ድማ ግህሰት ሰብኣዊ መሰል ዝጠሓሰ ጉዳዩ ክሳብ ፃረ ጠጠው ይክብል ዝግብኦ ጉዳዩ ክሳብ ዝፃረ እንተዘይ ኮይኑ ንህዝብ ፀኒሕካ ሕጂ ኩሉ ናይ ዘለዓለም ናትካ ጌርካ ሃገር
ካብኣቶም ጥራዮም ክቆሙ ዝኽእሉ ገለ ከምኡ ዝበሃል ንሪኢ ኣለን። ኣቲ መንሰያት ቁርብ ንስኻትኩም ኹም ተማሂርኩም ንስኻትኩም ዓቅሚ ዘለኩም ኣብ ኤርትራ ዓቕሚ ልዑል ዓቕሚ ዘለዎም ኤርትራውያን መንእስያት መዓት እዮም ዘለዉ ብፍል ደገ ኣብ ውሽጢ ኤርትራ እኳ ምባት ምስቲ ተዓፊንዎ ዘሎ ነቲ መዕባለታት ዓለም ከይሪኦ ክእል እዩ። እቶም ኣብ ውሽጢ ኣብ ደገ ዘለኹም መዕባለታት ናይ ዓለም ዴሞክራሲ ናይ ዓለም ትርእይዎ ኣለኹም ቲምትለ ኢንፎርሜሽን እቲ ኩሉ ክስታያት ኩሉ ሽጣራታት ናይ ፖለቲካ ፈሊጥኩም ኣለኹም። ስለምንታይ ኣብዚኣ ናይ ሃገርኩም ልዑል ክስታ ዘይትገብሩ ምስቶም ኣብ ኤርትራ ዘሎ ብሓንሳእ ኮይንኩም ሕጂ ነቲ ዳይናሚካዊ ዓቕሚ እቲ እዞም ሰራዊት ገለመለ ንብሎም ዘኮ ወይ ዘይክእሉ ሮታ ኮ የመን ሰራዊት ኮ ካብ 6 ዓመት እንተሓር ትርጉም የብሉን ካብ 50 ዓመት ከተፋን ወለ ምክንያቱ ሰራዊት ፍርፍር ክብል ኣለዎ። ስለዚስ ቁርብ ዓይነ ሓስኻ ክንገብር ክንክእል ኣለና። ኣብ ገበን ዝተጫማለቀ ወይ ብገበን ዝጥርጠር ካብ ዝኮነ ነገር ክንጥንቀቀሉ ክንክእል ኣለና። ክሳብ ዝፃረ ኣብ ፍርዲ በፂሑ ጉዳይ ተፃሪዩ ገበነኛ እንተኮይኑ ገበን እንተዘይብሉ ድማ ነፃ ኮይኑ ክካየድ እዚ ናይ ሰራዊት ሕቶ ድማ ሰራዊት ማዓስከሩ ሰራዊት ክግድፈ ኣለዎ። ኣነ ኣይነኒ ሰራዊት እንኩመ ባሊቃኩም ኣብ ፖለቲካ ካኣትዮ ንሕዝቢ ኮይኑ ፖለቲኮ እቱ ሰራዊት መጀመርያ ስድራየት በቲ ዘሎ ዓቕሚ ናይቲ መንእሰይ ወለዶ ክትካእ ክኽእል ኣለዎ። ተራ ናይ ሰራዊት ድማ ክንፅር ክኽእል ኣለዎ። ስለዚ ኣብዘ ድልየ እቱና ከይህሉ ምናልባት ይቕረታ እንዳሓተትኩ ምክንያቱ እዚ ዝካየድ ዘሎ ድራማ ከይነስተፍሉን ከይንክስታ ከይንገብሮ ዕንቅፋት ዝኾኑ ገለገለ ይረአ ስለ ዘሎ ንዕኡ ንምምላ ቁርብ መፅ ምክንያቱ ስቕ ኢል ንሪኦ ስለ ዘለና ስቕኢልካ ምርኣይ ድማ ከቢዱ ሕጂ ሓደገኛነቱ ድማ ፅሉኡን ሓደገኛነቱን ሕማቅ ስለዝኮነ ሰብ ከዝተብለሉ ክኽእል ኣለዎ። 4 ዓመት መስተጋገር መንግስቲ ንወልደንክኤል ኣብርሃ ኤርትራዊ ጥራይ ይኹን እምበር ኣገድሰናኒ ኤርትራዊ ጥራይ ይኹን ጫፍላቅን ገበነኛ እንድሕር ኮይኑ ሄይ ፊሊጶስ ይቅረታ ክሕተተሉ ናብ መን ይኸ ይቅረታ ክሕተተሉ ንፊሊጶስ ዋዕ ሓፂብ ካብ ጭቃ እዩ። ስለዚ ኤርትራውያን ኣጆም ኣጆና በዓልቲ ታምራት ነገራት ዝዛረቡ ዘለው ዕላማ ስለ ዝዕዋት ኩሉ ግዜ ፀገም የለን ፈልጥዎ እዮም በዓል ንሱ ፈልጥሜ እቲ ብክያቱ ኣብ ውሽጢ ገይሩ ሕጂ ዕድል ተረኪቡሎ ኤርትራ ተዳኺማ ስለዘላ ዕድል ተረኪቡሎ ኢሉ ክስታ ዝገብሮ ዘሎ እቲ ድኻም ግን ናብ ሓይሊ ክቅየር ከም ዝኮነ ክፈልጥ ክኽእል ኣለዎ። በቲ ሓደ ነዚ ርእሲ ቁልቁለት ከመስግኖ ዘለንያቱ ነዞም ዓዋናት ንሕና ንሱ ዝብሉ ይምህሮም እዩ ዘሎ ይምህሮም ኣሎ ና ምሂርናዮም ክነቑሑ ስለ ዘይክእሉ ንሱ የንቁሖም ኣሎ ሕጂ በዚ ከዓ የቀኒለና ንብሎ። ስለዚ ንለማዓንቲ ምስ ኣምሲኹም ፅቡቅ ኣምሲኹም ክትኮኑ ክስታ ዝደሊ ኣነ ዝያዳ ናብ ቃልሲ ኤርትራውያን ኣተኪሮ ክዛረበ ዝደሊ ካብ መስመር ወም ዝኮዱ ግን ዘሕፍር ነገራት ንርኢ ስለ ዘለና ንዘሕፍር ነገራት ከዓ ኣገብ ክንብል ከም ዝኮና ክንፈልጥ ክክእል ኣለና። ጥንቅቅ ንበል ኣብ ዘራርባና ኣብ ኣካይዳና ጥንቅቅ ንበል። ማስ ሜድያ ሒዘ ኢልካ ፎዳ ኣይከየድን እዩ። እዞም ጎጃጀልቲ ድማ ጥንቅቅ በሉ ሳዕብኑ ከቢድ እንድሕር ኮይኑ በቲ ኣብ ዘለኹም ቤት ፍርዲ ኣይምሕረኩም እዩ። ስለዚ ፅን ኢልኩም ሰማዕኩም ብጣዕሚ የመስግነኩም። ስለዚ ካልእ ግዜ ነዘሎ ምዕባለታት ናይ ፖለቲካ እንዳርኣና ንረብሓ ሃገርና ብዘርብሕ መገዲ ክንዛረብ ክንፍፅምና ብዝተካለ መጠን ድሕሪ ሕጂ ብዛዕባ ውልቀ ሰባት ክዛረብ ኣይደልን እየ። ኤርትራ ንቕሓትኩም ክባብሉ ንቃለሶ ዘለና ዕላማ ፍለጡ። ምክንያቱ ንቃለሶ ዘለና ዕላማ ውልቀ ሰባት ንምጥማት ዘይኮነስ ቀዋማ ህዝቢ ዝሳተፎ ናይ ህዝቢ ብህዝቢ ተሓታትነት ብህዝቢ ዝምረፅ ብህዝቢ ተሓታትነት ዘለዎ ስርዓት ንትካል። ስለዚ ኣጆኹም ኣጆና ክንዕወት ኢና።